أمريكان إسرائيل أبلع إيران زجبر زلهم متكعتات كإسرائيل أبزلوله دونالد ترامب إيران نقطر داقمين تتكعتا أمريكان عبيت مسرح مفراي نداد إيران كتبار عمو خانات انكيغو نسو أبتزوت مغلطي إيران أب قطر نزركب أب عالم اتزعبه ممسرح فساسي تفتراو غاز زحازي اندسترياوي كباب دحر متكعيو نزمت انقاقتازا اسمعا ترامب أبتزوس فرو صحف أمريكا بزعبا متكعت إسرائيل ولا حانت كم زي تفلت بمغلاط إيران داقمين قطر انتات كعاقن حيات سقومت كم تصبايا انفيت الله إيران أبلع قطر راس لافان زكايرة متكعتي حنا مفداي زي مخنين زي فتحاون مخانون أملكيتو زغمزي لنكل دما إيران أبلع لها قرات عرب تقبرو زلا متكعتي كأتسئلا أبزلاتو اللقزيه وغن مرحتها قرات عرب اتمتكعتات دخون يخون ممخنيتا كقربو لهم زخل ايكونان زبل مغلص وصيلو እዚ መግለጽ ዝወፀ ኣብ ሪያድ ኣብ ዝተኻየደ ኣኼባ ሚኒስትራት ጉዳያት ወፃኢ ሃገራት ዓረብ ንመጥቃዕቲ ኢራን ዝኾነን ሓበራዊ መግለጽ ኣብ ዝወፃሉ ግዜ እዩ። ባህሬን፣ ኩዌት፣ ሊባኖስ፣ ቀጠር፣ ስዑድ ዓረብ፣ ኢማራት ዓረብን ካልኦት ሃገራት እቲ ዞባን ድማ ኣብቲ ኣኼባ ተሳቲፈን። ኣብ መግለጺኦም ኢራን እትፍጽሞ ዘላ መጥቃዕቲ ኮነ ኢልካ ምዃኑ ብምግላጽ እዚ ድማ ንመንበረ ኣባይቲ ሲቪላዊ ትሕቲ ቅርጽን ዲፕሎማስያዊ ቅርጽታትን ዕላማ ዝገበረ ይብሉ። بتوسخي بمسرت عنقص 51 حبرات هاجرات اتن هاجرات مسر رئيس مكلخال كم زلوان الزخاخيران علوا اتمغلص وسيخو ايران متقعتاتا بقلطف دو كتبل علم لخاوي حقن متكلات سناي غربتنان كتخبرن كمون نمصاو بهرمز نمعصاو زعلم السقمتات كاب موسات كوتقطبن نصوع إلهم علو أب كم زخنتات كأب وجن أمريكا دما منستر مكلخال تهاجر نكوينات إيران نموال لعل 300 بليون دولار كم زحتها تجاليزو بنتاغون نصعد غزا كوينات إيران نموال لعل 300 بليون دولار كم زحتها هذا العلوي بعل سلطان أمريكا نجازيت واشنطن بوست حبير لا اتجازيت أزرق حتى بزلا زينا إزمت أنجنزب كابتك كسب حجم محضر دونالد ترامب زكايدو وفر كم زخنن أب كون دو دما بهصص مفراي نيتزوت وسانا أصوار نمتكا كصعر مخانن يغلص ابز حلفو كلته سمونات حياله زتفلاليو ناي مولا حتوتات بنتاغون قريبام يوم اتزقرب زلو باجت دما اب كونغرس عبي بوليتيكاو كتعكل علته خول الله كبل دما اتبعال سلطان يغلص كلتيوم كفل مكلخال امريكان صعدا غزان از صبصاب بزملكت كابت غازيطان زقربلهم حتو نصيغم يوم اول حتى حساس ابالات بايتو نوصايتات مكلخال زخون كبر وسن زحازه 901 بليون دولار باجت ازديقم نيرم يوم بريزيدنت دونالد ترامب غن توسخي يطلب يزلو نسو نتازيو حماقن حدغنيان إلو زغلصو اوان نمفتح مولا مكلخال اب 2027 استات 1.5 تريليون دولار كبصح الله ويلي زماغوت كسب حجي وصايتات اتكوينات بزملكت بعلي زتغلص يلن يخون امبر امريكا اب معلتي مليونات دولارات وصاي تغبر مهلاواي زحبر زلو اب امريكا بزعبه زكاي زلو كوينات كتعي قصل اب زلو لغيزي دما نخلم تكالا سليا امريكا ناي موهاد حلافنتن مزنتن زلوا دايركتر هاجراو سليا امريكا زخونت تولسي غابارد ولون مريحنت ايران تقاتلهم اتسرعات امنات تداخيمو انتهالوا بحفشا جن سرعات ناي ايران جينا اي تتنكفانا لز تتنكفون اي مسلين يكتبل نكونغرس امريكا قال هيبا زحلفه معلتات دايركتر هاجراو سليا زركبهم لعلوات حلفت تكالات صتان دحنتن امريكا نبايتوتات تهاجر مبره كهبوك ان يوم كينات ايران دحر مولع دمان فلما اوان نكونغرس زتوهاب سليا ومبره جمير الله اذا بعد سلطان كاهيباتو ابزلا مبره سرعتنا ايران بسنكتي ابلعل مراحتون وتهدراو عقمون زتجبر متقعتات ازي تداخيمو اكو انت هالوا بحفشا كزربن كولغن تسرعات زتتنكفه اي مسلين يلا دايركتر هاجراو ماكل صره شبره امريكا زنبره جو كنت نتوكينات بمقوام بفقادو كمزنته دحر مورادو حدا معلتي صني حميم نابلات بايتو بزعبه ابلعل امريكا زلو سقاتات بزملكت ازم مرحته تكالا سليان دحنتن امريكا نكونغرس مغلص هيبم زلو ايران نامريكا هصص سقات كم زي كونتن توكينات بمدفع اسرائيل تولع مخاننيو اتي سلطان زغدفه كنت زخصص بريزيدنت حبرات منقستات امريكا دونالد ترامب زركبهم سبب سلطان جن ايران هاجرو من مشارختان سقات كم مخان اقوارصا كم زي تفلط يمزمغوتو ايران امريكا هصص سقات توكل انت خوينا كاب جل سنيترات نزقرب اللحتو اتتاو غبر ملس كاب مهابيات تقطيبا هصص سقات انتايو وي ايكونن كوسن زخل سب ات بريزيدنت طراي بزبل دما ملس هيبات مالا ابت مبرهز التساتف
ዳይሬክተር ትካል ስለያ ወፃኢ ኣሜሪካ ወይ CIA ጆን ራትክሊፍ ግን ዘለዎ ገምጋም ካብ ናይቲ ካብ መዝነቱ ዝወረደ ጆን ኬንት ከም ዝፍለጥ ተዛሪቦ ከም ዝመስለኒ ኢራን ንንውሕ ዝበለ ግዜ ስግኣት ናይ ኣሜሪካ ኮይና ያጸኒሓ ኣብዚ እዋን እዚ ድማ ህጹጽ ስግኣት ኮይና ትርከብ ዝብል ምጉት ያቕሪቦ ኢራን ነቲ መሕንቆ ቀረብ ነዳድን ካልእ ቀረባትን ዝኾነ መጻወ ሆርሙዝ ክትቋጻጸሮ ከም እትኽእል ኣቐዲሞም ይፈልጡ ምንባሮምን እቲ ሰብ መዝፀታ ገሊጹሎ ብጀካ ዝውን ቀንዲ መራሕቲ ኩናት ኣሜሪካ ብዛዕባ እዋናዊ ምዕባለታት ናይቲ ምስ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ኣመልኪቶም ጋዜጣዊ መግለጺ ሂቦም ኣለዎ ኣብ ወንበር ሓለቓ ስታፍ ሓይልታት ኣሜሪካ ከም ዝበሎ ወተሃደራዊ ዓቕሚ ኢራን ገና ሙሉእ ካብ ስራሕ ወፃኢ ኣይኮነን ኣሎ ኢሎ ጀነራል ዳንኬን ኣብ ዝሃቦ መብርሂ ኢራን ብዙሕ ኣጽዋር ሒዛያ ናብ ዝውግኣት እያ ብምባል ከምኡ ስለ ዝኾነ ድማ ኣሜሪካ ብነድርን ሓይልን ተጥቅዕ ኣላ ኢሎ ንመራሕቲ ምቕንጻል ይቕጽሉ እኳ እንተለዉ ኢራን ሕጂ እውን ገለ ወተሃደራዊ ዓቕሚ ከም ዘለዋ ገሊጹላ ፍሉያት ነፈርቲ ውግእ ኣሜሪካ ነቲ ኣብ ትሕቲ ምድሪ ዝተኸወለ ኣጽዋራትን ድሮናትን ኢራን ኣብ ምህዳንን ምዕናውን ከም ዝርከባውን እቲ ላዕለዋይ ኣዛዚ ጠቒሱሎ ኣብቲ ኣብ ዋሽንግተን ዝተኻየደ ጋዜጣዊ መብርሂ ዝተሳተፈ ጸሓፊ ጉዳያት ምክልኻል ኣሜሪካ ፒት ሄክሰት ብወገኑ መጥቃዕቲ ኣሜሪካ ከም ዝተወጠነ ይቕጽል ምህላው ብምምልካት ናይ ግዜ ገደብ ክነቐምጥ ኣይንደልን ኢና ክብል ተዛሪቦ ፔንታጎን ወይ ሚኒስትር ምክልኻል ኣሜሪካ $200 ቢልዮን ተወሳኺ ባጀት ምጥላቡ ብዝምልከት ኣብ ዝሃቦ ግብረ መልሲ ድማ ሰብ ክፉእ ግብረ ንምቕታል ገንዘብ የድሊ ክብል እዩ ሓጺር ግብረ መልሲ ዝሃበ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ብዛዕባ ኣሜሪካ ኣብ ኩናት ኢራን እትጥቀመሉ ዘላ ኣጽዋራት ብዝምልከት ላዕለዋይ ኣዛዚ ሓይልታት ምክልኻል ኣሜሪካ ሓበሬታ ሂቦሎ ኣብቲ ዝሃቦ ሓበሬታ ድማ ኣሜሪካ ንመጀመርታ እዋን ፍልይቲ ነፋሪት ውግእ ትጥቀም ከም ዘላ ይገሊጹ እቲ ላዕለዋይ ኣዛዚ ሓይልታት ምክልኻል ኣሜሪካ ኣብ ዝሃቦ መግለጺ ንዝተረፈ ወተሃደራዊ ዓቕሚ ኢራን ንምድኻም ፍሉያት ነፈርቲ ኣዋፊሮም ከም ዘለዉ ተዛሪቦ ሓንቲ ካብተን እዚ ላዕለዋይ ኣዛዚ ሓይልታት ምክልኻል ኣሜሪካ ኣዋፊርናየን ኣለና ኢሉ ዝጠቐሰ ነፈርቲ ናብ ውሽጢ ምብራቃዊ ከባቢታት ኢራን ብምኻድ ኣብ ሃድን ሰብ ኣልቦ ነፈርቲ ተጸሚዳ ዘላ A10 ተባሂላ እትፍለጥ ነፋሪት ምዃና ሓቢሩ እዛ መፍለስ ብዝብል ቅጽል ስም እውን እትጽዋዕ ነፋሪት ካብ ሰማይ ናብ ምድሪ ኣብ ዝግበር መጥቃዕቲ ፍሉይ ብቕዓት ካብ ዘለወን ፍሉያት ነፈርቲ ውግእ ኣሜሪካ እያ ብጀካ ንሰብ ኣልቦ ነፈርቲ ንምህዳን እትገብሮ ዘላ ምንቅስቓስ ድማ ኣብ ወሽመጥ ሆርሙዝ ኢራን ብፈጠናት ጀላቦ ጌራ መራኽብ ንኸይንቀሳቐሳ እትገብሮ ዘላ ምንቅስቓስ ኣብ ምህዳንን ኣብ ምክትታልን ኣብ ምጥቃዕን ተዋፊራ ከም ዘላ እውን ተሓቢሩሎ ብጀካ ዝውን ዝተፈላለየ ሚሳይላት ዘዓደቓ ብርክት ዝበላ ፍሉያት ነፈርቲ ኣብ ዝውግእ ይሳተፋ ምህላውን ተሓቢሩ ይርከብ AJM65 ማቭሪክ ዝተባሃለት ብለይቲ ክርኢ ዝኽእል ፍሉይ ዓቕሚ ዘለዎ ካሜራታት ዝተገጥመላ ዓይነት ነፋሪት እውን ኣብዚ ኩናት ብሓያል መልክዕ ትሳተፍ ምህላዋ ተሓቢሩሎ ብጀካ ዝውን ንጸላእቲ ራዕደት ዝፈጥር ካልእ ብረት ዝዓደቓ ነፈርቲ እውን ይሳተፍ ኣለዋ እቲ ኣብ ኣፍንጫን ዝርከብ 7 ኣፍ ዘለዎ ጋትሊንግ ተባሂሉ ዝፍለጥ 30 ሚሜ ዝዓይነቱ 4000 ጥይት ክትኩስ ዝኽእል ኮይኑ ንኸም ታንክ ዝኣመሰለ ፍኹስ ዝበለ ዕላማታት ድማ ንምህራም ዝተማሃዘ ምዃኑ እዩ ዝሕበር ብርሃን ኣካዳሚ ዝተሰርሐት መሰረት ትግርኛ እትበሃል መባእታዊ ቋንቋ ትግርኛ ንደቅኹም ክትምህሩላ እትኽእሉ ኣፕሊኬሽን ዝምልከት መወዓውዒ ኣለና መሰረት ትግርኛ ደቅኹም ብቐሊሉ መባእታ ቋንቋ ትግርኛ ክመሃሩላ ዝኽእሉ ኣፕሊኬሽን እዛ ኣፕሊኬሽን ቁጽርታት ፊደላት ኣናባባ ሰዓት ልዕሊ 200 ዝበጽሕ ቃላት ምስ ድምፅን ስእልን ከምኡ ድማ ዝተማሃርዎ ዝፍተኑሉ ናይ ቃላት ናይ ቁጽርታት ናይ ኣናባባ ሰዓት ዘጠቓለለ ፈተነታት ዘለዋ ኮይኑ ኣብ ርእሲ እዚ ከዓ ደቅኹም እንዳተዘናግዑ ዝመሃሩሉ ኣብ ፊደላት ትግርኛን ቁጽርታትን ዘተኮረ ዝተፈላለየ መጻወቲ እውን ኣለዋ እዚ ጥራይ እውን ኣይኮነን ሓንሳብ ኣውሪትኩም ብርትዓዊ ዋጋ ምስ ከፈትኩማ ብሕጂ ዝርጋሕ ዝተፈላለየ መደባት ኣፕዴት ብምግባር ብናጻ ክትረኽብዎ እትኽእሉ ኮይንኩም ኣብ ዝዋን ከዓ ኣብ ፕሌይ ስቶር ኣቲኹም ኣውሪትኩም ክትጥቀሙላ ትኽእሉ ኢኹም ንተወሳኺ ሓበሬታ ድማ በዚ ዝስዕብ ቁጽርታት ክትረኽቡና እትኽእሉ ኮይንኩም ናብዛ ኣፕሊኬሽን ዝመርሕ መላግቦ ድማ ኣብ ናይ ርእይቶ ቦታ ኣለኩም ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም